ها. مان چوان، مان چيو گهر ۾ ڪهڙو ماڻهو آ جيڪو پاڪستان پوسٽ کان به پهريون ٽپال ٿو پڄائي. چور توکي ملي ويو آ، ڪارروائي هاڻي تون پاڻ ڪر. بي بي ڏي چڪر لڳئي ٿو ڪن نه؟ ويندي آهيان پر چوري. غلام بيگ کي خبر پوي نه ته آنڊرا ڪڍي مانجا. پوئين دفعي چاچي معشوق آئي هيس نه دانهن ڏيڻ ته تو واري زال سهولتڪار ٿي آ. انهي کان پوء نه ڇڏيندو آ بي بي ڏي. هاڻي وڃي ته مانجو حوالو ڪجانئس. سکڻي هٿين وڃانس ڇا؟ هي 50 رپين جو اٿي، رکجانئس نذرانو. 50 ٻيو به ڏي. شاڪا چوندا آهن، جيتري کنڊ وجهندؤ اوترو مٺو ٿيندو. شيء تي بئي آهي نه. حالي ته ڪونهن، تون ڀر، تنهنجو 50 رپيو مان ڏي شو مان ڏينديسانء. مان وٽ جو هجن ها ته توکي چوان ئي شو ها، مان پاڻ هرتو ڀري ڇڏيان ها. مان وٽ به هن مهل ڪونهن، وري وٺان قربان کان ڪنهن بهاني سان ته پوء ڏينديسانء. اسان زائفان ڪيڏيون نه چريون آهيون. سڄي عمر پائي پائي ڪا سڪون ٿيون. جڏهن پئسا گهرئون ته ڊڄي ڊڄي گهرئون ۽ شهري رنا پاڻ ڪمائين. مڙس اڃا انهن جي سامهون پيا ٺا ٺا ڪندا ته متان زال کان به ٻه ٽي رپيا ملن ته رات فلاڻي هوٽل تي دوستن سان ماني کاوان. اها لک جي ڳالهه ڪئي ٿي. مان کي پئسا وٺڻا هوندا آهن نه. وڏي محنت ڪرڻي پوندي آ. ان ڏينهن ٻوڙ به سٺو پچائيندي آهيان، ٽيم سان بسم الله ڪري ماني ڏيندس. ماني کائي معتبر پرباش ٿيندو، پوء کٽ جي پيراندي ويهي ليسوڻي جهڙو ٻوٿ ڪري چوندس، هڪڙو 50 ته ڏي. اتي به پڇندو ته ڪاڏي ڪندينء؟ وري کلي نخري سان جواب ڏيڻو پوندو. ڪم ۾ آ تيلئون ٿي گهرائين، نه ته گهرندي آن مان. تون ايڏي محنت ڪندي آن، مان هڪڙو جملو بس، ٻار بيمار آ پئسا ڏي ته دوا کان کڻي وڃانس. پوء ڏي توکي پئسا. ڪروڌ به ڪندو آ، پر مان به ڏڏي جي هوشيار آهيان، چوندي آهيانس، اهڙو آ ته پاڻ کڻي وڃيس، مان کي ڪو شوق ناهي گرمي ۾ ڪڇ تي ٻار کڻي اسپتال ۾ خوار ٿيڻ جو. ڪڏهن پاڻ جو کڻي وڃ. کوڙو ئي نٿو لڳي، معتبر کي اها ماء لولي ئي ناهي ڏني. دوا ڌوا نه چوئي ته ڏيکار ڪهڙي وٺي آئي آن. سيرپ هردم گهر ۾ پيا هوندا آهن. ٻارن واري ماء دوائيون رکندي آ. پهريون ته ڪوشش ڪندس ته ڳالهه کي ٽاري وڃان. مثال هن چيو ته دوا ڏيکار، حامي ڀريندس ته کڻي ٿي اچان. ايتري ۾ ڪو بهانو ڳوليندس. چنٽو ۽ ڦڏڙو وڙهي پيا، انهن کي پرچائيندس. جان وري هروڀرو ويندس ڪمري ۾ اندر. اتي چوندس، هي منهنجا وسلا ڪنهن زيان ڪيا آهن، مان ته ٺاهي ٺاهي ٿڪي آهيان. پنج ڏهه منٽ اندر ڪاوڙ ۾ مٿو هڻندس. ايتري ۾ هن کان به ذهن تون ڳالهه لهي ويندي. مٽجي ٿو نه دماغ. پوء وري ڇا ڪندس ته ايندس ٻاهر ڪاوڙ ۾ ڳالهائيندس. سڄو ڏينهن ٿڪي پئي آهيان، توهان جي ٽنڊوالي ڪري ڪري مري وئي آهيان. هن جو ڳالهه وسري وئي هن کان. قرآن پڄئي تون ته زائفائپ ۾ ڊگري کنيون ويٺي آن. اڃا جي ٻاهر آيس ۽ ڏٺم ته همراهه کي دوا ياد آ ته پوء ڏڏو، ڏڏي جي ته مان هوشيار آهيان نه. ڏيکاريائين ٿي دوا، ڀڄي ڪونه ٿي وڃان. سڄو ڏينهن توهان جي ٽنڊوالي ۾ ٿو گذري. گهر کي سرڪس بڻائي ڇڏيو آ تو واري نهرن. سڄو ڏينهن انهن جي ڪتن واري ويڙهه آ. مان ته انهن کي ڇڏائي ڇڏائي چري ٿي وئي آهيان. همراهه چپ. تپي باهه ٿي ٿي وڃي ڪجهه عقل سک. ساهرن ۾ ۽ پيڪن ۾ فرق هوندو آ. ماڻهو جيء بسم الله ڪري ڪڏهين ڪس ڪسر به کائي. لوظ نٿو نڪري ته اهو ٽپا ٿي ڏين پئي. تون به ته انصاف نه ڪيو نه، اڃا ويٺي روشو جا ڪن پئي ڀرين. هڪڙي مانجي ڳالهه دماغ ۾ ويهاري ڇڏ. جهڙو هو پوٽرو آ تهڙي تون پوٽري آن. هيترڙا ها جو هنن جي ماء مري وئي. اولاد وانگي پاليائين مان اولاد وانگي. مان ڪڏهن پوٽراڻ ناهي سمجهيو. ها مان کير نه پياريو پر مان ڌاري کير تي پاليا آهن. گهر ۾ ڏيئو روشني کان ٻاربو آ پر جي اهو ڏيئو گهر ساڙي ته ان کي اجهائي ڇڏبو آ. گهر ڪري هلين ته جي بسم الله هي تنهنجو گهر آ جي نه ته مڙدن کان زالان کوڙ. اڃا مان قصوروار آهيان توهان جي نظر ۾؟ قصوروار ڪير به هجي پرائي مائي به مانجي حج ناهي. تون پوٽي آن توکي ويهي سمجهايان ٿي. سمجهندينء ته ڀلي ڳالهه آ، جي نه ته پوء تون جنهن کيت جي موري آن نه، اهو ٻج مان ئي پوکيو آ. هڪڙو نر ڏنس الله، اهو به جي تون ڌار ڪيس نه ته پوء ڪنسر جو مرض ٻڌو ٿي؟ جنهن شيء کي ڪنسر وٺندي آ نه. اهو عضوو ڪوري ڪٽبو آ. وڌيڪ هاڻي تون سمجهدار آن. ڏاڏي ڪهڙيون پٽيون ٿي پڙهائينس؟ پٽيون ابا پهريون جون پڙهيل اٿس، اهي لاهيانس ته ٻيون پڙهايانس نه. ڏاڏي گائيس کي تنهنجا شعر ڏاڍا ٿا وڻن، چون ٿا ته ڏاڏي کي گهڻو ڏيکاريو. مان ته چيومانء نه مان کي ڀر، مشهور ٿيندين. پر توهان جي مان تي اک ئي نٿي ڦڏي. گهر جي مرغي دال برابر. توهان کان کڻي مان ڪجهه به نه هجان، پر زمانو مان کان حيران آ. چڱو مان کي ڪو سهرو ٻڌاء ته ڀريان. هي سهرو ڀر، پسند ڪندائي ماڻهو. او امڙ لوڙهي ڇڏين ها، ڌارين ۾ نه ڏين ها. او جيجل لوڙهي ڇڏين ها، ڌارين ۾ نه ڏين ها. ڏسي ڌارين جا سور، آهيان ڏاڍي مجبور. ڏسي ڌارين جا سور، آهيان ڏاڍي مجبور. او آيل لوڙهي ڇڏين ها، ڌارين ۾ نه ڏين ها. او جيجل لوڙهي ڇڏين ها، ڌارين ۾ نه ڏين ها. ٻيو ڪو ٻڌاء نه پراڻو. ٻيو ڪهڙو ٻڌايانء؟ ها هي ڀر. او پٽ ڄمن لک ٿين لک ڏيان لوليون. او پٽ ڄمن لک ٿين لک ڏيان لوليون. لک ڏيان لوليون. الهه ڀريو جهوليون لک ڏيان لوليون. مولا ڀريو جهوليون. پٽ ڄمن لک ٿين لک ڏيان لوليون. پينگها پٽن جا الهه لوڏايو پينگها پٽن جا الهه لوڏايو. او ٻچا ڄمن لک ٿين لک ڏيان لوليون. ٻچا ڄمن لک ٿين لک ڏيان لوليون. او ويڙها ٻچن جا الهه وڌايو the ويڙها ٻچن جا الهه وڌايو. ٻچا ڄمن لک ٿين لک ڏيان لوليون. ٻچا ڄمن لک ٿين لک ڏيان لوليون. او پٽ ڄمن لک ٿين لک ڏيان لوليون. گائيز توهان کي ڏاڏي جو سهرو ڪيئن لڳو مونکي ڪمينٽ ڪري ضرور ٻڌائيندا منهنجي چينل کي لائيڪ ڪيو فالو ڪيو سبسڪرائيب ڪيو ۽ سپورٽ ڪيو يس. آئو صنم خضدار چلين ڪري. سانو علم ۾ تو وڏي فلم ۾. وزن ڪي پرواهه نهين ڊالر ڪي تلاش هي ڪري. تو لنگهه جا ساڍي خير هي. وقت ني ايڪ بار ڦر دلهن بنا ديا ڪري. مقدر آزما چڪا هون نصيب آزما رها هون ڪسي بيوفا ڪي خاطر ٽرڪ چلا رها هون. زندگي ۾ جب ڀي مشڪل وقت آيا ڪري نا بريڪ ني ساٿ ديا ڪري نا گيئر ڪام آيا ڪري. ڪڀي آئو نا پشاور خوشبو لگا ڪي. ديک صنم مگر پيار سي ڪري. جو هم سي جلي وو ذرا سيڊ سي چلي. ماء ڪي دعا جنت ڪي هوا ڪري. باپ ڪي دعا سائلنسر ڪي هوا ڪري. هارون the ڪر پاس ڪرين ورنه برداشت ڪرين. ڪراچي ڪي چائي اور پٺان ڪي رائي ڪڀي نهين ليني چاهيي ڪري. نه ڍولا هووي نه رولا هووي. دل برائي فروخت ڪري قيمت صرف ايڪ مسڪراهٽ ڪري. هارون دو سيڊ لو. نه ڪلچ ڪري نه بريڪ ڪري لاشاري فل ڪريڪ ڪري. جلو مت ورنه ڪالي هو جائو گي. آ تيري جن ڪڍان ڪري. باپ ڪي دعا چل بيٽا ٽرڪ چلا. ڏسي سڙين ڇو ٿو ڪري مولا توکي به ڏيندو ڪري. حلقه عشق سي انتخاب لڙني ڪي ضد نه ڪر همين خبر هي تيري وفا ڪي ڊگري جعلي هي. دور دور رهتي هي ڪڀي پاس نهين آئي ڪري. دور دور رهتي هي ڪڀي پاس نهين آئي ڪري ڪڇ لوگو ڪو عزت راس نهين آئي ڪري. هر لڙڪي ڪي چهري پي نقاب هوتا هي هر لڙڪي ڪي چهري پي نقاب هوتا هي وو نقاب هر عاشق ڪي ليي عذاب هوتا هي مت مرنا هر نقاب والي لڙڪي پي اي ڪاشف خوبصورت پيڪنگ ۾ هميشه مال خراب هوتا هي. وو همين بيوفا ڪهتي هين تو ڪهتي رهين فراز وو همين بيوفا ڪهتي هين تو ڪهتي رهين فراز امي ڪهتي هي جو ڪهتا هي وو خود هوتا هي ڪري. پيار وچ چسي ڪري پر ساڍي بسي ڪري. ديکني ۾ ڊولي ڪري چلني ۾ گولي ڪري.